Ya bağlamış şey. Şer travani. Zı ravani me iskuridin ta. Ya. Hadi sende yurur da garaba. Vale. Aradı harap dedir. Sokra pora gibi. Aldım bir sokra pora gibi koti ulidi. Ya. Zı garaba. Zı kunjada de yapacak ka. Da ta London mi ki سر دل کنی ولی کیدار و جدار ترین چیز در داری کردم آن دکریدن تا پودا هم نه است اینی پودا پودا چه که شده تا چه واره چه نور انترمی میتری چه پکتا نمکتا نلاری تا چه کبایی شدمینا چه خبر نست خبر خدا داد ویشم اگوالی خوری کمی به مساله وای پویدی تو چاڑا تیار ہے اب زر درے کی رشکی تو آگا دا آشو ما نغمہ سا گیا دا خوزی سا آشو میں ما آئی واتی ہو وی ایسا نا وی نغمہ شرمی کنی نغمہ ہو والا رشکی والا پخلو پخلو گا سر آگا جیگا تاری سر بالا دیتا پایی سر تارا رو سر بالا خدره غی خب وست چی که شما رو شدی خو کی شدی که کی شدی ملشک ملشک خوزی سنگه دار دا چی دا لگه دا سر ریکارڈنگ دارا تو ریکارڈنگ کمونگ ننا که Instagram میں میرا پوسٹ ہے میں اس کو چل چل کے اشکے السلام علیکم وعلیکم السلام سنگے نجیب رو سنگے جوڑ صحت نے نجیب رو لخر چیر روانے زو کو بس یتا اللہ سا دل میں سر درد کی ہاں یہ جنا سین سا راجک سن لڑا ما غتا امزا دیو کن امزا تر سن دخ خزر لا سین سر سین کے حسین را سر میں درد کو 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 دیر تا گورا تا گڑھن کے زاو راجا شراتیا سرا غلم او تایرین ہے تایری تا گورا او سوا کینے کور کرے کا ہمارا دی شروع اللہ کے حسین را غلم بیا تا کالے کی مری اگے پڑے نے اگے مری دی پڑلا اگے مو پڑے پورا پراٹی وی سر چائے نو مشکل اترا جی سے منگا پر آکھا ہے اتلا قبول کرے نا اس مجبوری تا سرا غرا والا زادے کرے کرے دن ترا وا یو خیر سرا بس دے خیر اپی وس خیر وطن دا کلا جی خیر سرا وطن تا خو پر ضرب دے دو سالو کے تو نا خیر سرا تے کلا ویزے را کلا بس اتی او ٹا کوئی کنا انشاءاللہ ویزا دا کی بھی ہم اسے کر دل میں اس کر کر ویزا دا کی بیا بو مزی کھڑی مزی کاغذ ماغذ دے کپ کر بیا ٹاپی ما پیر تو لو درو لو تو لو والا ٹاپی کر دا ٹاپو لو خبرو دے سر میں درد پی دا ٹیلی فون دیتا دا او او نجیب اس مارے وای وای جو کماندان ہے سازخان ما غړی خورم سازخان دیګه بلش په یو زاپره شي چې ګرښتیا ورته وایم ها چی شپې زه ویډیم کنه یو وخت خایتخان دی وخت پولیس نیولای دا دیم د شغا سیم ده خوکه وو خایتخان چې وخت خایتخان مې ودار ما خو به نس شغاست مې یا او تخت یا تخت تم وای دی وخت په شغا سینه ده کې ودا پولیس ته مې دی او سوکاش زاپ پولیس وایلا بلیم وي بس یو سو کو ز گرم کړم چې واه ما پور کام کوم څه در باندې شي ګور راځي خوب کې وای دا کوم دبل سو کنه برابر سم وای کله بل سو کوم وای له وای اوس دا غاسی کیږي امر جان خان از
زخلای خیر است. یه پول نخیر بیتال زوانا پوشی. واسه من زوانا. زوانانی واسه من تر دخلاش. سکسان است. سکسان است. چی پیم کورچی دا؟ اما لغت وای دری. دری لغتون سرب سر. دریو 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 بس چراغ کلاس. من ایو مساج خوند اتلاع غلای نه. کیو کرد؟ ده چندی کلی دی وای. ویدا خواهم کرد. برد ستوکس های سویت. یه بالام را چاره کنی تو دری. شاد افتاد وای. خ. خواه نجیب خانه. بس نداری که شاشکال را ولی. ریا ولن زمان برد. انجوی کیتا. انجوی برد. لح مه نه دکتر دادن. موتیل است اوس 100 کیلومتر لری بود. वो 100 किलोमीटर हो वो पे गजला और वो 100 किलोमीटर अफगानिस्तान तक बारा सा हो अलग कदा कोई मालूम ना करे हाँ अजीब अजीब डॉक्टर नजीब नहीं बहुत है दर्द हो रहा है इधर सब इधर कितना चल रहा है हाँ नहीं बेचारा तो बेरो आप की बोटी ना रंग हाँ परिणी कज़े बेदे बेदे में गंदा कर दिया तो संतम से मुड़ी स्केल तो बोला है बोले तो दिया कटी बोले तो बोला हुआ था हाँ कदा तो बोला चब वावड़ी चपासी लड़ूखरी दिए बेचारा तो तपे बार करी कज़ा था खुदा ही मुताज़ी कज़े बेचारे जाने दे रहे ख्वारी ने ख्वारी ने ओ आगे तक ना ओहो दर्श की लेमिड़ दा दा चोग दा मेरे फ्रेंड है चोग चुप्रा बारक जी लगा तो बिप्सी भी हाया दे कौन नो दा चुवा बत्ती प्रिखी दा आर सड़े रागले दा वास्तान के रोजान यो बारक जी जमाने के बल स्तानक जी زبیو شیر داد تو وای وای زرکی دیزی چه شدی بیوای شیرو نو وای ویژو زلی نیم دا کنجا دا بالا کوس شیر نشین نو شیر وای شیرو وای شیرک وای سرچه وای